اے جی ہݨ ݙوجھا وقفہ شروع ہے۔ ماشاءاللہ۔ ٹائم کھلا تھی ڳیا۔ زندہ باد، زندہ باد۔ ہاسے۔ پہلا نمبر مل ڳئے سئیں مظفر ڳڑھ کوں۔ احمد پور دا ہݨ ݙوجھا کھلاڑی ڳیا ودے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بس، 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 بس۔ پسیرے دا، پسیرے دا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اے روی۔ امن پور والے ڈھلے تھی ڳئے ذرا، ایں والے، مظفر ڳڑھ والے۔ بس۔ بس اوئے، بس اوئے، بس اوئے، بس اوئے، بس۔ کیا ہے ہݨ ٹیم تھوڑی ٹھڈی پئے ڳئی ہے ݙوجھے ہاف وچ۔ ݙوجھے ہاف وچ۔ پہلے ہاف وچ۔ یار، ونڄ لکھ کے آخر اپݨا ونڄݨ کیتے۔ اچھا، ونڄن، جیڑھا جلدی کے تیار تھی ڳئے نا۔ جیڑھا ویلے اٹھی آخر۔ زندہ باد، زندہ باد۔ ونڄݨ، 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 ونڄݨ یار، ونڄݨ کیا ہے؟ ہاں، ونڄݨ ݙیو، ونڄݨ ݙیو۔ او ونڄݨ ݙیو یار، کیا ہے؟ ونڄݨ ݙیو، ونڄݨ ݙیو۔ زندہ باد۔ تلی دے، ہاں، تلی دے۔ بس۔ زندہ باد، زندہ باد۔ کتنی ہن سی سکور؟ مظفر گڑھ تے کتنی ہن؟ 21 مظفر گڑھ ہے۔ بڑا ہمت ہے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ون جی ون، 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 شیر، ببر شیر ون۔ زندہ باد۔ زندہ باد، زندہ باد۔ 22، 19، 19 اپݨا احمد پور، 22 مظفر گڑھ۔ وݙو بات لئی نے۔ ہے؟ او جی اے، او جی اے، او جی اے، او جی اے، زندہ باد۔ اے کیڑھا طریقہ بھائی؟ زندہ باد، اے۔ ہاں۔ زندہ باد، زندہ باد۔ کتھوں the number ہے سئیں؟ نمبر کتھوں دا ہے سئیں؟ نمبر کتھوں دا ہے؟ مظفر گڑھ دا۔ چلو ماشاءاللہ سئیں۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ مہر زوار حسین؟ 24 مظفر گڑھ، 21 احمد پور۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، اے تھوڑا رزلٹ ہے، ٹھیک۔ ماشاءاللہ، ٹھیک۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ تو کیا تھی ڳئے بھائی؟ ارے۔ زندہ باد، زندہ باد۔ بس، ہݨ ڈھہہ ڳئے، ہݨ ڈھہہ ڳئے، ہݨ ڈھہہ ڳئے۔ رائے عابد حسین ذرا محسوس کریندے پن، ذرا خوش کینی، کیا مسئلہ ہے، کیا وجہ کیا ہے؟ ہیں؟ لا لا دے۔ ہݨ برابر تھی ڳئے۔ بس، بس۔ 24، 24۔ ہیں؟ 24، 24 برابر تھی ڳئے۔ زندہ باد۔ 24، 24۔ 24، 24۔ برابر۔ اسے۔ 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 اوئے ہٹ۔ ہٹ ونڄ کہیں دن۔ 25، 24۔ زندہ باد، زندہ باد۔ بس، بس۔ 25، 25۔ محسوس کریندے پن، کائنی او یا کائنی کیا؟ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ زندہ باد۔ 26، 25۔ 26، 25۔ 26 اے، 25 ݙو۔ مظفر، ہاں، مظفر ڳڑھ 26۔ ہاں۔ زندہ باد، زندہ باد، اے زندہ باد۔ بس، بس، بس۔ ٹھیک ہے۔ 26، 26۔ نہ، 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 نہ۔ کیا تھی ڳیا پہلوان کوں؟ 30 تے، 30 تے۔ 30 صحیح ہے، 30 ڈھیر ہے۔ زور تاں ہݨے لڳدا کھڑے۔ سے۔ اسے۔ اسے۔ زندہ باد۔ نکلا، نکلا۔ اسے۔ ݙسو ہݨ۔ 28 امن پور مظفر ڳڑھ۔ ودھ گھدا ݙس وے۔ 26، 28۔ 26، 28۔ 26، 28، 26 اپݨا۔ نہ با۔ ہاں، ہاں، کݙے ڳیا؟ او جلیلا۔ 27، 28۔ 27، 28۔ زندہ باد، زندہ باد۔ اسے۔ 29۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ زندہ باد۔ 28، 29، 28، 29۔ جا، جا۔ ہاں، ہاں۔ زندہ باد، زندہ باد۔ سے۔ اسے۔ اسے۔ نہ، نہ، بس، بس ہے۔ 30 انہاں دے تھی ڳئے، لیکن ہݨ کیا فیصلہ ہے؟ 35 تو ہووے نا۔ بس ہے۔ بس، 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 بس ہے، بس، بس۔ ماشاءاللہ، کہنی پہلی چس بݨی۔ ݙو کبڈی جیت ڳئے وے، ایں کبڈی کوئی مسئلہ کہنی۔ ہیں؟ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو چاچا، خوش تکڑے، ٹھیک ٹھاک، خوش ہو؟ ٹھیک ہے۔ اے سئیں آخری نشانے ودن قیمت دیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سنڄاݨ ہے بھئی، اے کائنی جو کائنی سنڄاݨ۔ پہلوان کتھے نے؟ پہلوان کتھے نے؟ پہلوان کتھے نے؟ اے جی پڳ ٻدھیندے پن سئیں رائے عابد حسین پرہار، پرہار اتحاد دے صدر ہن سئیں۔ جیڑھے کبڈی ہر جمعے دے جمعے اے عوام کوں ݙکھیندن۔ بڑا محسوس کریندے پن سئیں۔ میری ٹیم ہے جی کجھ۔ ݙو جمعے تے جیتے رہ ڳئے، اے جمعہ ہے۔ ایسی کیڑھی وجہ کوں سی کمزوری، کیڑھی کمزوری کوں ہار ڳئے اڄ؟ اڄ والی ٹیم تیری بڑی ہری ہے۔ ہاں سئیں، اڳلے جمعے، اڳلے کوݙی دے ݙسو جلساں۔ اڳلے جمعے، ہیں؟ اڳلے جمعے کبڈی کائنی؟ سوار بھنگڑے تھیسی۔ کیوں؟ اتھاں کبڈی بالکل ختم۔ کجھ بندے آہدن ہیندے تے ذمہ لیندے، لیکن کیا پتہ ہو سڳدے کہ ذمہ ہوندے، ہک کھیݙ آ، شغل آ عوام دی، لیکن کتھوں کتھوں دی عوام۔ ٹھیک ہے۔ لہٰذا او میں ولا ݙسینداں، کیمرے دے سامݨے میݙے سدھے پا دے۔ پر عوام آندے دور دور وچ میچ ݙیکھدے، تھکاوٹ دور تھیندی ہے انہاں کوں۔ پیسے وی ݙیندے ہن، اے نہیں جو اللہ واسطے ݙیندے ہن، لیکن افسوس ہے کہ دربار میں محنت کر تے اساں کبڈیاں کرویندوں۔ اتھاں اڄ اے حال تے کبڈی دا اڄ اینڈ۔ ہݨ سوار والی وار بھنگڑے کبڈی انشاءاللہ۔ سیت پور۔